السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وأفضل المرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا شهادة بينكم إذا حضر أحدكم الموت حين الوصية اثنان ذوا عدل منكم أو آخران من غيركم إن أنتم ضربتم في سبيل الله فأصابتكم مصيبة الموت تحبسونهما من بعد الصلاة فيقسمان بالله إن ارتبتم لا نشتري به ثمنا ولو كان ذا قربى ولا نكتم شهادة الله إنا إذا لمن الآثمين. فإن عثر على أنهما استحقا إثما فآخران يقومان مقامهما من الذين استحق عليهم الأوليان فيقسمان بالله لشهادتنا أحق من شهادتهما وما اعتدينا إنا إذا لمن الظالمين. ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها أو يخافوا أن ترد أيمان بعد أيمانهم واتقوا الله واسمعوا والله لا يهدي القوم الفاسقين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں راجے سولیں بچ و شہنازیں مات و گہاراں۔ اے آیت امت ءِ دنیائی و زندگی ءِ خیر و صلاح و فلاح و حق ءِ سر ءَ روگ و حق ءِ رعایت کنگ ءِ بابت ءَ۔ انسان ءَ را ہنچو کہ زندے اللہ ءَ داتہ، هو الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ خلق الموت والحياة۔ تو اے حکم انت مسلمان ءَ را کہ کسی حق ءَ پشت مگیجیت و مرو، وتی حق ءَ ہم دگر ءَ را ملڈیت و مرو۔ پاک و صاف بروت، نہ کسی ءَ گی برتا و نہ کسی ءَ را حقے سرا لڈتا۔ پہ ایشی خاطر ضروری انت کہ مسلمان ءِ وصیت ہمیشہ آئی دست ءِ کشا بہ بیت۔ وامی دینی حق حسابی اگر گوں کسی ہست، آرا ہم، و آئی سرا ہم اگر کسی ہست، آرا۔ اے حکم انت کہ وقتی کہ کسی آرا گندگ بو کہ نشانی و آثار آئی بیرانی و وفات گا، گڑا آ دو مردم نیک و صالحیں، اول مسلمان، اگر مسلمان نبو شریں، یعنی مردمان، بلے مسلمان نہ، بلے شریں مردمان، ہمایاں ہم مردم شاہد و گواہ داشتگاں۔ گڑا آ گواہاں چہ پیم شاہدی جست کنگ بی، اے بابت رہشونی۔ یا ایھا الذین آمنوا شہادۃ بینکم اذا حضر احدکم الموت۔ شمئے واسطہ ضروری ہے کہ گواہ و شاہد بدارت، اگر ممکن بو۔ یعنی مردمی ارا یک تیرے سرا لگے تو ہما دمانا آ معذور ہیں، بلے اگر مردم ار پہ سر ہوش و سد و سار، گڑا بایدیں کہ وتی وصیت بکن۔ شمئے درمیان شاہد گواہ بہ بی، وقتی کہ کسی ارا موت وقت و دمان اہتن رستن، گڑا وصیت وقت دو گواہ موجود بی۔ آ دوئیں گواہ ذوا عدل منکم، دو عدل و انصاف واہندیں مردم چہ شما مسلماناں، او آخران من غیرکم، مسلمان نبو، دگہ غیر مسلمانیں، بلے ہنچیں ببن کہ دیانت داری اش ببی۔ و اے کدیں؟ ان انتم ضربتم فی الارض فاصابتکم مصیبۃ الموت، وقتی کہ شما پہ سفریا درہتے و راہاں شمارا موت حادثہ پیش آ۔ گڑا آ مردم کہ وفات کن، آ مردم کہ دوئیں شاہدان داری، آ دوئیں شاہد و گواہانی گواہی گرگ طریقہ ای بی کہ آ مردم ظاہریں پدا کایاں تو گواہی دیاں کہ واجہ شمئے مردم مئے ہمراہ ات، آئی سرا ایش و ای حالت آہت۔ یا آئی ای مال و زر، ای پچی چیزے آئی پش کپت تا ما شمارا دیگا اینش۔ گڑا تحبسونہما من بعد الصلاة، اے مردمان شما نمازیا و رند بیارت و ہما جاہا کہ مسلمانانی مجمع، یعنی مسیت، نماز وقت، ہمے وقت بیارت و روایتانی تہا عصر گیشتر ہست کہ عصر بو یا ظہر بو، کجام یک نمازی بی بی بہترین، بلے عصر شرتر۔ گڑا اے مردمان بیارت و دیوان دیما آیانا بدارت و جست بکنت و آ یقسمان باللہ، آ اللہ ذات سرا قسم ورنت کہ ان ارتبتم، اگر شمارا شکی شبہی ہست مئے بابتا، مارا خدای قسم ہے کہ لا نشتری به ثمنا، ما وتی ای سوگندانی نہ مال و زری خاطرا وتی قسم و سوگنداں بہا کنیں و نہ مارا گوچڑی ارادہ ہست۔ ولو کان ذا قربی، گواہی ای نفع مارا وتی جندے خاصیں مردمی بابت بی، بلے ما ای چیز نیت نہ کرتا کہ ما پہ مالی خاطرا شاہدی بدیں، گواہی بدیں، وتی گواہی تا مٹ و سٹی بکن۔ ولا نکتم شہادت اللہ، و مارا سوگندیں کہ ما وتی گواہی چیر ہم نہ دیں۔ اگر ما ای کار کو، انا اذا لمن الآثمین، گڑا ما پکا گناہگار۔ ای گواہ کہ وصیت وقت موجود بوتگا، ای ہمایانی گواہی و ای ہمایانی عہد و قول و سوگند انت کہ اگر ما ای پیمیں کارے کرتا گو ما ایش و ای ببا، یعنی سوگند۔ بلے اگر فإن عثر على أنهما استحقا إثما، اگر ثابت بوت کہ ای گواہ و شاہداں گوچڑی کرتا، گڑبڑی کرتگش، فآخران یقومان مقامهما من الذین استحق علیهم الأولیان، گڑا دو مردم پاد کایاں چہ ہما طرفا کہ پہ آیاں پیسر اشاں گواہی و شاہدی داتت۔ آ پاد کاینت کہ واجہ اے واجکار اینکہ کہ وتی صفائی ء پیش کننت کہ ما ہرچی کہ آورتو، ما ہرچی کہ گوشگائیں اے درا راستاں۔ آ پدا اشانی خلافا کیس کننت و قول مرچی بانداتے گپیگا۔ و پدا آ ہم چونکہ مدعی بنت، گڑا آ ہم قسم ورنت کہ ما اے مردمانی اے ہبر سرا کہ اے گوشگا ایں دروگ بنت و مئے شہادت چہ اشانی شہادت و گواہی اگر راستریں، اشاں مالے چیر چتا، اشاں مالے چیر داتا، اشاں آ پیم کہ حق بوتا مال و امانت آرگ و سر کنگے، آ وڑا اشاں نہ کرتا۔ لشهادتنا أحق من شهادتهما وما اعتدينا، و مارا قسم ہے کہ ما ہم ظلم و زیاتی کسی سرا کنگا نہیں، و اگر ما اے پیم پہ کنیں، إنا إذا لمن الظالمين، گڑا بزاں ما ظالم ایں۔ و قصہ بنیاد چہ ادا پاد کیت کہ یک صحابی جلیل القدر ہیں، سفر ء روتیں، تجارت سفر ء روتیں، گڑا آ کاروان ء تہا دگہ ہم مذہبانی مردم بنت، دو عیسائی ہم گناہ ہم گون بنت۔ گڑا قدرتی شام ء کہ رسنت، سر بنت ہمودا وتی تجارت و اے دگہ آ دگرانی، اے واجکار بیمار بی۔ بیماری ء صورت ء اے وتی کل مالانی فہرست ء و لڑا آیانی تیار کا۔ پدا وقتی کہ گندی کہ من روچ پہ روچ ضعیف بوانوں و من نہ بچاں، گڑا وتی ہمے دو ہمراہ کہ عیسائی باں، آیانا اے فہرستاں ہم داں و آیانا اے چیزاں گوشی کہ منی اے مالاں ہرچی کہ بہا بوت، ہرچی بچت، شا منی سیاد وارثاں سر کنے۔ گڑا اے زورنت و کاینت، ہمے مالا واجکار وفات کنت و مالان زورنت و کاینت دا مدینہ منورہ یا۔ اے مردمانا فہرست ہم دیاں، پہ وتی منا کلیں مالان دیاں، بلے یک قیمتی چیزے کہ یک کسانیں درپے بی کہ زر و سہر دوئینانی آئی سرا کاریگری بی، اشرا چیر دیاں تو نزاناں کہ اے فہرست تہا ہم نوشتہ ایں۔ چہ ہمدا انی گوشڑی گرگ بی۔ رندا مردم چارنت کہ ادا اے پیمیں۔ و پدا اشانا کہ گوشنت، اے گوشنت نا، چویں چیزے نہ بوتا۔ پدا رندا کہ چویں چیزے منا زرتا، چویں اے پیمیں چیزے نہیں۔ پدا رندا معلوم بی کہ اے پیمیں چیزے اشان شتا و بہا کرتا دگہ یک جاہے۔ و ہمودا کہ اے بہا بوتا، چہ ہمودا معلوم بوتا کہ اے کئے بوتا، کئے بہا کرتا، گڑا آ مردم مجبور بنت کہ اشانا بگرن کہ شما گو اے پیمیں چیزے نے و اے پیمیں چیزے شما ہچ ندیستا، گڑا اے شما چون برت و اودا بہا کو؟ گڑا پہ ہمشان، یعنی آ مردم اشانی گوچڑی سرا سوگند ورن کہ اے مردمانا دیانتداری نیست۔ نو فرمان کہ اے تاکید پہ اے چیزا، پہ اے خاطرا ایں کہ ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها۔ وقتی کہ مردم بزاننت کہ اے پیم بی مئے شاہدی و گواہی پروشگ بی، گڑا ہر کا کوشش کن کہ گوچڑی مکن، دروگ مبندی و خدائے حق گواہی و شاہدی ہم خدائے حکمے و اللہ بندیانی حق۔ یکی اے و دومی اے ترس، أن يخافوا أو أن يخافوا أن ترد أيمان بعد أيمانهم، کہ آیانی قول و قسم واپس کنگ بیت و آیانی مسئلہ ہمے پیم روت و انچیں رخی اختیار کن کہ آیانا بغیر ملامتی و حجالتی و شرمندگی دگہ ہچ راہی پشت نہ کپی۔ نو پمشا وقتی کہ انسان بگندیت و بزانت کہ منا یک وامی بر، منا یک دینی بر، گڑا آئی حق و حساب تا گوچڑی مکن۔ پدا ہم ہر معاملہ تا فرم، واتقوا الله، تقوی وتی ہیل و عادت بکنیت۔ واسمعوا، و شری گوش بدارت اللہ حکماں۔ و ہما مردمے کہ شمارا وصیت کن، آئی خبرا ہم پہ دقت گوش بدارت، چو مبی کہ آئی تہا جہل و برزی بکنے۔ واتقوا الله واسمعوا، و شر بزانت کہ والله لا يهدي القوم الفاسقين۔ آ قوم کہ اللہ حکم و قانون و شریعت لپاشان کنت، والله لا يهدي القوم الفاسقين۔ اللہ رب العزت اے پیمیں مردمانا رہشونی و ہدایت نہ دا۔ و اے مردم دنیا و آخرت خیران بے بہر بنت۔ و گوں ہمے دانکاں مرچیں دیوانا سر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے حسناتانی تہا شامل باتاں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.